صدر مملکت آصف علی زرداری ءَ الیکشن ترمیمی بل 2024 ءِ منظوری داتا۔ صدر مملکت ءَ بل ءِ منظوری آئین ءِ آرٹیکل 75 ءِ ردا داتگ۔ الیکشن ترمیمی بل ءِ وسیلہ ءَ الیکشن ایکٹ 2017 ءِ سیکشن 140 ءَ ترمیم کنگ بوتگ۔ ترمیم ءَ پد الیکشن ٹریبونل ءَ حاضر سروس جج ءِ تعیناتی ءِ صورت ءَ ہائی کورٹ ءِ چیف جسٹس ءَ چہ شور ءُ صلاح کنگ بیت۔ صدر مملکت ءِ منظوری ءَ پد الیکشن ترمیمی بل ایکٹ ءِ صورت اختیار کتگ۔ الیکشن ترمیمی بل قومی اسمبلی ءَ چہ 28 جون ءُ سینیٹ ءَ چہ 8 جولائی ءَ منظور بوتگ۔ بنجاہی کابینہ ءَ حساس ادارہ ءِ نامزد افسر ءِ کال ٹریس کنگ ءِ اختیار ءِ منظوری داتا۔ بنشون ءِ ردا بنجاہی کابینہ ءَ سرکولیشن ءِ وسیلہ ءَ سمری ءِ منظوری داتگ، چوشکہ کابینہ ءَ اے اختیار پاکستان ٹیلی کمیونیکیشن ایکٹ 1996 ءِ سیکشن 54 ءِ ردا داتا۔ بنشون ءَ اے ہم گوشتگ، ایجنسی ہما افسر ءَ نامزد کناں، آئی ءِ گریڈ 18 ءَ چہ کم درجہ نہ بیت۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ گوشتگ، میان استمانی برادری افغان مہاجرین ءِ وطن واتر بوگ ءِ جیڑہ ءَ کمک کناں۔ مزن وزیر کارگس ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں بیان ءِ ردا مزن وزیر محمد شہباز شریف ءَ چہ اقوام متحدہ ءِ ہائی کمشنر برائے مہاجرین ءِ گند ءُ نند بوتگ۔ اے موہ ءَ مزن وزیر ءَ چاریں دہائیاں چہ افغان مہاجرین ءِ میزبانی ءَ اقوام متحدہ ءِ پلہ مردی ساڑتگ ءُ گوشتگ، بازیں چیلنجز ءَ ابید پاکستان ءَ ہرچ وہد ءَ افغان مہاجرین باز شرپ ءُ وقار ءَ گوں میزبانی کتگ۔ You N H C R Afghan مہاجرین ءِ واستہ یک پائیدار گیش گیوار دیمروی دئیگ ءَ وتی کرد ءَ ادا کنگ ءَ انت۔ گڈز ٹرانسپورٹ ءِ نیمگ ءَ چہ چارمی روچ ءَ ہم بلوچستان ءَ چہ ہچ ٹرک سندھ ءُ پنجاب ءَ نہ شتگ۔ چہ ایشی ءِ سبب ءَ تاجراں سامانانی برگ ءُ آرگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ ٹرانسپورٹرانی اے حوالہ ءَ چہ گوشگ انت کہ اے ہڑتال ءَ تیوگیں ملک ءِ برزی سطح ءَ سر کنیں، پرچا کہ پنجاب ءُ سندھ ءَ ہمک جاہ ءَ ٹرک دارگ ءُ آہاں ہزاراں کلدار ءِ چالان ءُ ہما ڈرائیور بحث کننت، آئی ءَ تھانہ ءَ بند کناں، ہزاراں کلدار زورنت۔ بلوچستان ءَ زالبولانی حقانی فراہمی ءُ زند ءِ ہمک پڑ ءَ زالبولانی نمایاں شرکت ءَ یقینی جوڑ کنگ ءِ غرض ءَ چہ صوبائی مشیر ڈاکٹر ربابہ خان بلیدی ءَ وومن ایمپاورمنٹ کمیٹی زالبولاں بااختیار جوڑ کنگ ءِ واستہ اہمیں شعبہانی جامع جائزہ زوری۔ ایشاں چہ محکمہ حکومتی کوٹہ ءِ ردا زالبولانی بھرتی ءُ مینا بازارانی انعقاد، سفری آسراتی ءُ بیپار ءِ واستہ لائسنس ءِ اجرا ءَ ہوار حراسگی ءِ درگت ءَ زالبولاں قانونی معاونت کنگ ہوار انت۔ جیکب آباد ءَ سی آئی اے پولیس ءَ کاروائی کتگ۔ چپکی کتگیں 12,400 سیر گٹکا دست گپتگ، یک اسمگلرے دستگیر کتگ۔ سی آئی اے پولیس ءَ ٹرک ءِ سرا چاپہ جتگ۔ ایران ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ مکران ڈویژن ءَ لین ءِ ترسیل معمول ءِ سرا اتکگ۔ کیسکو ءِ ربالکار ءِ گوشگ انت کہ گوستگیں یک ہفتگی ءِ نیام ءَ ایران ءَ چہ مکران ءِ لین ءِ سپلائی معطل بوتگ، چوش کہ ایران ءَ موسم گرماگ ءِ سبب ءَ لین طلب ءَ گیشی بوتگ۔ چہ ایشی ءَ پاکستان ءَ لین ءِ سپلائی معطل بوتگ۔ زانگ بہ بیت پاکستان ءَ ایران ءَ چہ مکران ءَ دو ٹرانسمیشن لائنانی وسیلہ ءَ 200 میگا what لین ءِ ترسیل ءِ معاہدہ کنگ بوتگ۔ بنجاہی ءُ بلوچستان سرکار ءَ ورلڈ بینک ءِ کمک ءَ چہ 60 ارب کلدار ءِ منصوبہ بندات کتگ۔ منصوبہ ءِ واستہ چار پروجیکٹ ڈائریکٹرز تعینات کنگ بوتگ انت۔ بنجاہی ءُ صوبائی حکومت ءِ جوائنٹ سروے ءِ ردا صوبہ ءَ ہار ءِ تاوان ءَ چہ تقریباً 900 ارب کلدار جنگ بوتگ، چوشکہ 2 سال گوزگ ءَ پد گوستگیں ماہ ایکنگ ءَ بلوچستان ءِ ہار ءَ چہ اثرمندیں بحالی منصوبہ ءِ منظوری داتگ۔ میان استمانی مالیاتی ادارہ پاکستان ءَ نوکیں وامانی پروگرام ءِ واستہ گرین سگنل داتگ۔ معاہدہ ءَ آؤکیں 2 ہفتگانی تہا بیت کنت۔ نوکیں وامانی پروگرام ءِ واستہ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ ورچوئل مذاکرات برجاہ انت۔ وزارت ہزانگ ءِ بنشون ءِ ردا پاکستان ءُ I am F ءِ نیام ءَ بازیں روچاں چہ برجاہیں ورچوئل مذاکرات ءِ مزنیں سوبمندی رستہ۔ I am F ءَ چہ 8.65 ارب ڈالر ءِ وام رست کنت۔ بنشون ءِ ردا پاکستان ءَ I am F ءَ 10 جولائی ءَ چہ پیسر لہتے اہداف ءُ شرائط سرجم کنگی اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ 9 مئی ءِ مقدماتاں جیل ٹرائل کنگ ءِ واستہ کوٹ لکھپت جیل ءَ پیش کنگ بوتگ۔ ناشرکاری ءِ گرودار ءِ آمدگس ءِ لاہور ءِ جج خالد ارشد ءَ کوٹ لکھپت جیل ءَ 9 مئی ءِ مقدمات گوش داشتگ اَنت۔ آمدگس ءَ ملزمان حاضری ءِ واستہ لوٹ کتگ اَنت۔ حاضری ءَ پد شاہ محمود قریشی واتر اڈیالہ جیل ءَ روانہ کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ شاہ محمود قریشی ءِ ہلاف جناح ہاؤس ءُ تھانہ شادمان ءَ ہوار ایدگہ بازیں مقدمات درج اَنت۔ حکومت ءَ 200 یونٹ ءَ داں کارمرز کنوکانی سرا لین ءِ نیاداں گیشی فیصلہ واتر زورگ ءِ منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ اشتاپی وڑا سرکولیشن سمری بنجاہی کابینہ ءَ چہ منظور کنائینتگ۔ فیصلہ ءِ ردا جولائی تا ستمبر 2024 ءِ واستہ ماہانہ 200 یونٹ داں کارمرز کنوکیں صارفین ءَ ریلیف دئیگ بیت۔ انٹر بینک ءَ مروچی بیپار ءِ بندات ءَ امریکی ڈالر ءِ نیاد 10 پیسہ ءِ گیشی بوتگ۔ ڈالر ءِ بہاؤ ءَ 10 پیسہ ءِ گیشی بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 10 پیسہ گران بوان ءَ 278 کلدار 60 پیسہ ءَ بوتگ۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈسرا انٹر بینک ءَ ڈالر 278 کلدار 50 پیسہ ءَ بوتگ۔ ادا پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءِ مثبت بندات بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 272 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 80,838 ءِ سرا اتکگ۔ محکمہ موسمیات ءَ بلوچستان ءِ مشرقی دمگاں 9 ءَ بگر داں 14 جولائی ءِ نیام ءَ بشی ہورانی پیشکشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں دمگاں 9 ءَ بگر داں 14 جولائی ءِ نیام ءَ موسم گرم ءُ نیامی بیت، چوشکہ بلوچستان ءِ مشرقی دمگ خضدار، قلات، زیارت، ژوب، بارکھان، موسی خیل ءُ شیرانی ءَ گرند ءُ گروک ءَ ہوار ہور ءِ گمان اِنت۔ جعفر آباد ءِ دمگ حیب اللہ موڑ ءِ نزیک ءَ زالبولے تالاب ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ آئی ءِ کہول ءِ مردمانی گوشگ اِنت کہ زرینہ بی بی تالاب ءَ آپ پر کنگ ءَ شتگ، آ شترتگ ءُ آپ ءَ کپتگ۔ آہاں گوشتگ کہ انتظامیہ ہما دمان ءَ ہال دئیگ بوتگ، بلے آہاں پہ وہد گامگیج نہ زرتگ۔ زالبول ءِ کہول ءَ انتظامیہ ءِ ہلاف ءَ زہرشانی کتگ۔ بارکھان ءِ دمگ رکنی ءَ سرکاری واٹر پلانٹ تباہ حالی ءِ آماچ اِنت۔ لکھ ءَ کلدار ءِ ہرچ ءُ درج ءَ جوڑ بئیوکیں سرکاری واٹر پلانٹ ءِ بندش ءِ سبب ءَ مہلوک ساپ ءُ ورگی آپ ءَ زبہر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ما دور دراجیں دمگاں روگ ءُ آپ ءِ آرگ ءَ لاچار ایں۔ شہداد کوٹ ءِ زمیندارانی کشت ءُ کشاراں آپ نہ رسگ ءِ ہلاف ءَ سیاسی ءُ چاگردی مردمانی نیمگ ءَ پریس کلب ءَ داں کوٹو موٹو چوک ءَ زہرشانی کنگ بوتگ ءُ نندانک جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں رسانکدراں گوں تران کنان ءَ گوشتگ، گوستگیں 20 روچاں مئے کشاراں آپ رسگ ءَ نہ اِنت، چہ ایشی ءِ سبب ءَ مئے کشاراں تاوان رسگ ءَ اِنت، بلے اے درگت ءَ انتظامیہ بے توار اِنت۔ لاڑکانہ ءَ لین ءِ دراج ءُ بے جاریں لوڈشیڈنگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں دگ ءِ سرا ٹائر مان داشتگ ءُ دگ بند کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، لین ءِ دراجیں لوڈشیڈنگ ءِ سبب ءَ لوگانی تہا جاہمنندیں چک ءُ زالبول جنجالانی آماچ اَنت۔ لین ءِ سبب ءَ آپ ءِ تنگی ہم ودی بوتگ۔